متاسو اغ وقت کی اغ دوران کی دا زندگی کو سکم دوران کم وقت وکین دا فتنو دا امتحانات و دا غیبات دوران دے بہجات بزرگار قول مو بیگا شبی دارے کیا بیان کرلو پروردگار اغ واج نما تاسو باندے رحمہ کا پروردگار دیر عظیم شخصیات و وکین عارف کاملو اغ بزرگار بویلا سورہ امام ظہور تا زمانہ نگدی کی گی مغور اب دمو تو سے امتحان زیتی کی مغور اب زمانہ سختی کی تو سے زنون نور آمدہ کوئی خو البت البتا دقا آٹول و شیو اہل بیت راہ حل حیل دے می تنہا نیو پر خلی ایران کی و فتنہ راغ للا تنبکو والا فتنہ تو سو ٹول باوری دلیوی کن آگا اگ تنبکو والا فتنہ سو اخ ٹائم کی انگلیس انگلستان انگلینڈ وختلو سو تمباکو شکل کی ودا سے نشہ یو دس زہر ایران کی پلاؤ کی سغواج نہ جوان نسل مکمل نبوت کی اخ ٹائم کی دخ فتنی کسا دخ فتنی رک تام دو پارا اہل بیت متعدی رخلی لوغ لیا رخلی دے زمانے مولا متعدی رخلی لوغ لیا رخلی دے اخ ٹائم کی دو وقت مشتہد اخ ٹائم کی دو وقت رہبر مرزا شیرزی بزرگار رحمت اللہ علیہ اگر فتوا ویر کرلا ستمبکو حرام دی خو چونکہ قوم تقسیم در تقسیم نو شائے چونکہ قوم متفق ہو اگر وی فتوا باندی آر چو عمال وکڑلو وڑا وٹ اٹول متفق شول اگر فتوا وجینا ایران اگر ستری فتری نا خدای باش کرلو ستر سخت افات نا پروردگار باش کرلو چونکہ متفق ہو چونکہ متحد ہو نہ بس مو تو سو دوبارہ اولین قدم انداز سے متحد ہو متحد و مرجعیت پاندی نور مولا ہر طرف نہ مو تو سو سیوا کوی مولا مہربان دے.